كلنا كقرن وانا نوقف حلنا راسو كلنا كتبت حمنا ولك يا منا طريقا ولنا وحيا لا زيت الزعاد عبر الحشا عم تهذي زيت تذكر حبر الحشا ورور كيا مردم كينات كلشا كم تفكر عمرو تنطر عبت عم حرور عمو تنكر متن قلب حرير ابا خال ونور بتبع مسوار عشان خيا حجر عطيت كيا جنبار حيا لا زيت تسعد حبر مصحشا عم حبيب زيت تسكر حبر مصحشا ورور كيا مردم كنات The drowning in the Mediterranean is not news. It is not news. It's a tragedy. It's sad for the family. It is not news. It has happened hundreds and hundreds of times. That is not news. A demonstration outside the Eritrean embassy is not news. It may make you feel better, but it's happened hundreds of times. It is not news. News is something you've never seen before. News is what it says on the front. It is new, right? It's really simple. These are not difficult, so you're manufacturing the news, but you need to think of the angle. Do not go and have another demonstration outside the Eritrean embassy unless you're going to burn it down, which I didn't say, okay. We didn't hear that. Finally, that bit will not be minuted. Yes, dood in the middle answer is geen nieuws. Het is geen nieuws. Het is een tragedie. Het is triest voor de familie. Het is geen nieuws. Het is honderden en honderden keren gebeurd. Het is geen nieuws. Een demonstratie voor de Eritrese ambassade is geen nieuws. Het kan je een beter gevoel geven, maar het is honderden keren gebeurd. Het is geen nieuws. Nieuws is iets wat je nog nooit had gezien. Nieuws is wat er op de voorkant staat. Het is nieuw. Toch? Het is heel eenvoudig. Deze zijn niet moeilijk. Dus je verzint het nieuws, maar je moet aan de invalshoek denken. Ga niet nog een demonstratie houden buiten de Eritrese ambassade, tenzij je het gaat afbranden, wat ik niet heb gezegd. سلام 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 تخاتلتي سول ميديا من العالم تنورو ابهيوتكم عوت اسالوتو ملقسانه تاعنا نتمننا بتقصال خي تحللكم سول ميديا تغورو زلوخم متبع خاوشت هاجركم نابدغت نورو زعابكم زناسكم يحوات هاجراويان ايرتراويان بلب اندامسكنا خندكس كنتس ايرتراونت كبر مننت اينرسع اندابولكو كلاتكم من العالم تنورو يحوات ايرتراويان تغورو زلوخم صعارن ابركروتور ابركوتو دقيمنا رغاغيمنا بلب خنمسكنوكم ندلي حدش حبريتا زوصلو تحبريتا حدا ود 48 عمت اب كتما اوتريخت ود 48 عمت اب كتما اوتريختي اب تحت قيدي كم زاتو منجس هولاند بوليس هولاند حبيرو مالو كابتم نعبنياتات كابتم غوسغوستي اب كتما اوتريخت شمو ايتقوسنالو شمو ايتقوسنالو ود 48 عمت كابتم غوسغوستن اداخرتن شفرتن اب تحت قيدي اتي خمزلو خمون ود 23 عامتون اب تحت قيدي اتي خمزلو بزي غطامي دقيمنا دقاقيمنا خنحبركم نفوتو كلاتكم تخاتاتلتو سول ميديا نتوم ابتن عبي زتساتفو سيلي فيديو استفالالي دوكومنت زلوكم كا نابوليس هولاند خصدو دقيمنا دقاقيمنا نحبركم زي نزياد حبريتاون حانتي ايميل كتقبرو لا تقولو ابزا قدامي تكومنت تقدفولكمي ابا ايميل بمقبار نابو خصدلنا دقيمنا دقاقيمنا نحبر التحابريتا ووز إيزولو خمزة دسعبيو ناباهم كوبولو أوكي التحابريتا أب كتما هيك دهر زقات أمن عبي حديش ماسرتي زينا لات عسران كلتن ورح غلتن قلتشعن عسران أربعتن ساعات حموشتن أربعان كلتن بوليس أب هيك أب زركب ماكن أدراش أوبيرا زقات أمن عبي أب زقبورو مرمرات مال ربع 21 لكاتيت كلته توستختي طرات اب تحت قيدي يتي خمزلو يحبر انتي نحاده ود 48 عام السبعي اب يوتريخت اب يوتريخت زبهال كتما ودي 23 عام السبعي كما كا اب زهيك زملكوتي اقول غلط عقاب حقي تود 48 عام اب يوتريخت زمتسب اي كوينو بقلتي عمتن
ምላዓልን ይጥርጠር በዓመፅ ብምላዓልን ይጥርጠር እዚ ወዲ 48 ዓመት ዝብሎ ዘሎ ርዱ እዩ መን ዝብል ሕቶ በዓልኻትኩም መልስዎ እቲ ሰብኣይ ኣብ ትሕቲ ሙሉእ ገደብ እዩ ዘሎ እዚ ማለት ምስ ጠበቑ ጥራሕ ይርክብ ክገብር ተፈቒዱሉ ዘሎ ምስ ነሽነሽ ምስ ሰልጠነ ምስ ኣለና ምስ ኣሰና ምስቶም እምኒ ተዳረበይቲ ምስኦም ንኽትራኸቡ ዘይኮነ እንታይ ደኣ ምስ ጠበቑ ጥራሕ ንኽራኸብ ገደብ ተገይሩሉ ዘሎ በዚ ምኽንያት እዚ ኣገልግሎት ዓቃቢ ሕጊ ገና ብዛዕባ እቲ ጉዳይ ዝያዳ ንዋታዊ ሓበሬታ ክህቦ ይሓትት ኣሎ ክልኣኾ ብጣዕሚ ደስ ዘብል ዜና እዩ ከም ስሪዎ ዘለኹም ትማሊ ክልተ ኣብ ትሕቲ ቀይደ ኣትዮም ከም ዘለዉ እቲ ሓደ ወዲ 23 ዓመት ከምኡ ከዓ ወዲ 48 ዓመት ሰብኣይ ኣብ ከተማ ኡትሪክት ዝቕመጥ እቲ ሰብኣይ ብዓመፅን ብናዕብን ብምላዓልን ዝኽሰስ ወይ ከዓ ጥርጡር ኮይኑ በዚ ጉዳይ እዚ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ከም ዘሎ ንሕብረኩም በዓል ይከኣሎ ከምኡ ውን ኣለካ ሓረ ቀልቀል ይከኣሎ ኣብ ሆላንድ ትቕመጥ ከምኡ ከዓ ፍናን ዓፍና በዓል ነሽነሽ ጉድ ስማዕ እንዳበልኩም እዚኣ ጉድ ክትነግሩና ንፅበ ኣለና እዚኣ ጉድ ክትነግሩና ንፅበ ኣለና ሽም በዓልኻትኩም መልስዎ ንሕና በቲ መሰረት ወፂኡ ዘሎ ሓበሬታ ናይ ፖሊስ ሓበሬታ ንዓኻትኩም ንህበኩም ኣለና ንጎሮና ያላ ፎርሳ ያላ ፎርሳ ጉድ ስማዕ ኢልኩም ኣባት ነፍስኹም ከምኡ ውን መራሒኹም እዩ ዝኾውን ዘሎ ወዲ 48 ዓመት ዳኣ እሞ መን ክኾን ኢልኩም ወዲ 48 ዓመት ቀንዲ ጎስጓስን ዓመት ዘለዓዓል ብግልፂ በቃ ዓመት ዘለዓዓል እስከ እዚ ዶ ይኸውን እዚ ሓበሬታ እዚ ዶ በፂሕዎም ይኸውን ገለ ቁርብተይ እስከ እዚ ዶ ይኸውን እቲ ወዲ 48 ዓመት ዶ ይኸውን እዚ ኢልኩም ትግምቱ ክንደይ ወዲ ክንደይ ዓመት ይኸውን ወዲ 48 ዓመት እዩ 2-3 ዓመት ቀኒሱ ይኸውን እዩ ሃገራዊ ስልቲ እንተዘይፈሪድካ ትጠፍእ ጥራሕ ስልቲ ናቱ ሕጂ ቀይርዎ ዘሎ ኢና ኣለና ቀንዲ ንሕና ክንቃረሶም ዝግበኣና ምስ ፖሊስ እዩ ፖሊስ ዮም ንዓቶም ዝከልኸሎም ዘሎ ዝኾነ ይኹን ፖሊስ ክከልኸል ተመፅ ይዓኑ ጥራሕ ይፈርስ ስራሕ እዩ ጉዳይና ይኮነ ንፖሊስ እንድሕ ንፈርሕ ኣለና ተኮይና ክንዕወት ኣይንኽእል ኢና ፖሊስ ዝያዳ እውን ፖሊስ ሓበሬታ ደልዮም ስለ ዘለዉ ብዙሕ ዶኩሜንት ሒዞም ኣሎ ብዙሕ ሓበሬታታት እውን በፂሕዎም ኣሎ ንዝያዳ ግን ክትሰዱሎም በዚ ኣጋጣሚ እውን ዝተፈላለየ ሓበሬታታት እንድሕርዳ ሃልዩኩም ኮይኑ እታ ኢሜይል ኣብዛ ታሓት ክገድፈልኩም እየ ናብኡ ስደዱልና እዞም ሰባት እዚኣቶም ንዲክታተር ከም ዝድግፉ ፈሊጡሎ በራይ ምዃኖም ፈሊጡሎ ንሕና ርትዓውያን ፍትሓውያን ምዃንና ንፈልጥ ንርጥዕናን ፍትሕናን ጓዓጪጩ ነዞም ዲክታተር እዚኣቶም ክኸምሮም ተፈቲኑ ግን እንታይ ትርጉም ኣለዎ ወቅ ይመና ኣኻልብ የምፅእ ጋዝ የምፅእ መኻይን የምፅእ ጉዳይና ኣይኮነን ከምታ ናይ መጀመርያና ዝኸና ተዘይከይና ከምቲ ሕጂ ንኸዶ ዘለና ብዘገምታ ንፖሊስ ሕጊ ዶ ገለ ዝብልካ ሕጊ ኣቶም ናይ ፕላን ዝበሃል ዘሎ ሳቶም እዩ ንሕና በጌና ሓመዱ ማለት ሕጋዊ ይኮነን በጌና ሓመዱ ማለት ማዕበል እዩ ማዕበሉ ከምፀላዩ ብቲ ዝኣምኖ በቲ ዝኣምነሉ ደሙ ዝሰትዮ ማለት እዩ በርገን ሓመዱ ማለት ጎነፃዊ ሓይሊ ማለት እዩ በርገን ሓመዱ ሰላማዊ እንተዝኾኑ ነይሩ ወይ ከዓ ሰላማዊ ደንብሎት ዳውንዳውን ሳያስ እዳበልና ነበርና ከም ብሰላም ዝብልኮ ሰላማዊ ሰልፊ እዮም ዝወፁ ነይሮም 3-4 ዓመት ጫምኦም ሓቂ ኦኬ እታ ናይ ሓበሬታ ወፂያ ዘላ ከምዛ ትስዕብ እያ ኣብዚኣ ንሃለትልኩም ብጭብጢ ክንዛረብ ስለ ዘለና ንዝሓተትኩም ውን ክትምልሱሎም ኣብዚኣ ንሃለትልኩም ብቋንቋ ኔዘርላንድ እዩ ተፃሒፉ ዘሎ ካብቶም ጎስጎስትን ካብቶም ነቲ ጉዳይ ዘባራትዑ ኣብ ደንሃክ ኣብ ዝተካየደ ስእሊ ሰዲድና ኣሎም ነርና ኢና በፂሕዎም ኣሎ ማለት እዩ ኩላትኩም ስእሊ ሰዲድኩም ወዲ 48 ዓመት ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ከም ዘሎ እዚ ከዓ ምስ ጠበቑ ጥራሕ ደኣ እምበር ምስ ዝኾነ ሰብ ንኸይራኸብ ምስ ጠበቑ ጥራሕ እምበር ምስ ዝኾነ ሰብ ንኸይራኸብ እገዳ ተገይሩሉ ኣሎ ሕጂ ዜና ዓወት ዝበፅሓና ኢልካ ኣማኒኤል ኣሰና በቲ ላሓታት ጎረሮካ ዜና ዓወት ኢልካ ክትዝርግሕ ነሽነሽ ከዓ ጉድ ስማዕ ስለ ዝኾንካ
قول سمع لكم بعال سلطنة خا جو فاوندمي بلان سي جو فاوندمي زرقح له منديل حجي زرقح له حجي منديل زرقح بزقاتامي كلاتكم تخاتاتلتو سول ميديا نتوم اتقاهم زنوبرو برغيد نحامدو ويكا برغيد استصللو برغيد زعبودو بوليس هولان بغلطوف بعلوم كمزين هاي بعال ود 48 عامت غزو مزيوم ويكا ام مجد صنيحوم ام داسر تحابي صنيحوم بوزنو وطيطوم زوسدوو نز ود 48 عامت بوزنو وطيطوم وسيدوم ولو خاب حاده وخاريا وخاريا زخنا خاب تزغرم كا اب غزو هاي صنحن ز ود 48 عامت كمت زفكرون كمت دجهارون نايكون ها خابغزا غزا خقير كمباقا خمزي صلول كلبي خابغزا نابغزا خقير دحر مصنع ود 48 عامت اب تحتي شيم اي طوسكون سلامنتاي ود 48 عامت كوفي لبغزا ما يصنعهم ابغزا يصنعهم كم كلبي كابغزا نابغزا نابغزا خباقا خما غيرو اماسي يغن قرقبا بيلو مولو حجتهم لبامات اقدمكم كيلو اقدمكم بوليس هولندا مصوعتا جيرو سلازولو هابتوم يوهانس ون هابتوم يوهانس فولتو يهم هابتوم زي فولتو سب يلن زناي ملس زيناو زنبره غازيتينيا حدا حبريتاونا فني لو سلازي سمعوه سامیام ول لهم هفته وی یوهانس ون نگیرو کم هلو با علاقات کم عبت آهم دل ل ناپولیس آب دنها آب سه ساعت کم نین عبی آو نخطر کو بو بخبری یعد مو کم هلو پولیس هلند مالتی نحنا گن حبری تان هو کم هلنا نایتی ود عیسران سلسل عمت تحیز زل لقاء آب زغر با ویکا دحری سو سه ساعت سؤلو خنم تال کمینا ود در بعن شمون تن عمت گن آب تحت قیدی آتیلو زور زور بول بزن با عرسلتنه با علوم ساتم کتریوی هم کابگوتم کتن بوبی هم نش نش کات رخو الله تخونی هم مو گرسم معیل کعبر الله گرسم معیل کعبر الله مو زیاده تربیت هم سل زللو وی کا تفحص هم سل زللو آردایم آردایم این اخن بلکم ندالی مو کل آدکم تغاتل تو سول میڈیا أبزوز زلوا خم وسلام كم يفزح لايك لايك بمجبرنا كل الغبات حقا شربلوه والدربع عن شمون تنعمت أتحت غيري أتيلو إيه كما خيركم مس بوليسي قارسنا نير تراويان كانت النتينا نير تراويان كانت فينا داسات كانت فرسينا قال يلكا زقبر زنبرة حجي صبغتي من عجسيت متي الله تام عجسيت كا حبيرنا هالرئينا مالتي تملكام تمرايجن التهادن كن كقتصليو نحن أول كابز أرست أي نوت سنينا هابز أرستين نوت سنينا نتزور له حبريتا لمن قصة هولندي يخون نقال محبرة سب عالم كنزور جحينا كنهبومينا كم زعينت بدلات قبل عليهم كيف تسم نتن نبرل لنزل لنا هجراتون كنهبوم كن كلا لنا سندات كم زيوم زقبر تسمحنا جو قبل علي نبرتكم قبل علي بوليس كمون قبل علي هجركم أزيوم حد جنياتات فترة سلزغونو نعنا زي كونس نعاقاتكمون حدقين يام أم منجس هولان لبوليس هولان كمزي جيرون بمبال نتوم تنبرو لهم زر لهم هاقركا بقلتوف حبروهم بقلتوف نقروهم بقلتوف حبروهم بيغاني اللي سلسلنايو ودحانكم
قول سمع إلكا خطبيك يا خم خازين عود إلكا أمان الله سنة يلا فرصة.